سلام و درود و دراہ بات گلیں راج، اللہ شمارا وش و سلامت بکن۔ انوگیں ساعت دمانا ما مستونگا ایں و مئے گاڑی خراب ایں و ما پدا گاڑی ءِ واسطہ رویں کوئٹہ ءَ بذریعہ دگہ گاڑی اور شمارا پیش داراں۔ اور مارا ادا روڈ ءِ سرا ما گاڑی زرتا اور ما سائیکل سرا عبدالمنان مارا ساتھا، بنگلزئی ہے اور ما واجہ لوگ مہمان ہیں اور پکا سائیکل پنچر بی۔ اپن تو 60، 60، 80، تو پسی۔ ادا مستونگ زمین اے رنگا انت اور درچک بستگاں، پارکیں دگہ شکل۔ اے نیمگ ہم کوہ انت، آ نیمگ ہم کوہ انت۔ زمین، اصل ڈوک نہیں، مزنیں ڈوک زیادہ نہیں، کوہستگیں نا، صاف ہے۔ اور اے مستونگ ہے اور کوئٹہ ٹونگ جو ہستیں، اے علاقہ بیتیں، ہما جو لک پاس ہیں اور ما ادا ہیں اور اے جاگہ مستونگ ءِ بازار شیدائیں اور ایدا مئے لہتے مردماں بنگلزئی آں۔ واجہ ظفر بنگلزئی ءِ لوگ انت اور واجہ منان بھی مئے ہمراہ ایں، منان صاحب۔ اور اشیں مئے گاڑی ات، ما بولان ءَ زرتا، ما روگا ایں دیم پہ کوئٹہ ءَ۔ نند، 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 وحید جان، نند، نند۔ نند، نند، جوان انت۔ اور مارا وتی گاڑی ءِ انگیر گونی۔ اور اشیں مستونگ شہریں۔ اور زی ما، مثال ما انجن زو 2 لاکھ کو چیزی ہمارا کپت۔ ما انجن پدا اتکیں مستونگ سر بوتیں۔ ذرا انجن ساک نوکا گیر جندی پروشت۔ نو تقریباً ہما 4 لاکھ کا مارا گاڑی رستگا، بلے خیر اللہ ہرچی نصیب کتا۔ ہمیشہ مارا پدا انجن گون، گیر گون انت، ما روگا ایں باری۔ میں پدا سر کپ ٹونگا۔ ٹونگا بھائی لازم پترگی، ہاں۔ ششاں لک پاس گپے بگوشاں، حقیقت شے، بے گاڑی سواری چی بولان گاڑی سواری وشتریں۔ چو گیگ گیگ مردم سے، یک پنکھا، دو پنکھا، سے پنکھا، چار پنکھا، اچھا، چار پنکھا بے۔ وی آئی۔ ما ہمشہ کوئٹہ سر بوتگیں۔ کوئٹہ یک آتی یا 10 بجہ چے پچ نہ باں دکان مکان۔ ہمشہ نوکی پچ بیگیں دکان۔ ہمشی گیری زرتا اور پچ کنگا انتی۔ اے مثال گیر داتا، میں گیر زرتا، دگہ 40,000 مارا برزا گپتگی، گیرے مارا دیگے نہیں دگہ۔